آن لائن کاروبار میں جہاں لوگوں نے لاکھوں نہیں بلکہ کروڑ روپے کمائے، ڈس چل درتلو جتنا منشو تو سرا اور ڈس چل درتلو دو طالب علم اسی آن لائن کاروبار میں دیوالیہ ہوئے اور انہوں نے لاکھوں روپے کا نقصان کیا۔ تو خلق دا علم کے لگے دا اللہ دا لارے نم خبرے دا ہر یو چیز نہ اگین باوجود ہم دے سکار والی کولو یہ نقصان پورا کرنے کے لیے انہوں نے شارٹ کٹ راستہ استعمال کیا۔ کے پولیس سے میری کبھی انٹریکشن نہیں ہوئی تھی۔ نادرن بائی پاس پر 3 مہینوں میں تقریباً 8 گاڑیاں اسلحے کی نوک پر چھینی۔ تو مجھے لگا جیسے ایس پی صاحب کی اپنی گاڑی چوری ہوئی، مجھے فیل ہوا اس طرح۔ سیدی بائی پاس باندې څنګه لږ مخکې مزل مونږ کو نو ماته یو درګې وزې تشې مې چارج کوم ما ورته بریک واغوسته دي دواړو شاته نه د منچي روخ کې د بوډۍ پیوله زما په سره کې خوري۔ ابھی تو ہمیں خاکی وردی والے اچھے لگتے ہیں، پہلے تو جہاں پولیس والے دیکھتے تھے بھائی ہم اپنا چہرہ دوسری طرف رکھتے تھے بھائی ٹھیک ہے، اب تو ہمیں جہاں نظر آتے ہیں اچھے لگتے ہیں۔ بیا ما سره دونه پیسې نه وي چې ځان مې تاڼې ته رسولي۔ ڈی پی او صاحب نے فون اٹھایا، بولا کہ بھائی مجھے 1 ہفتے میں رزلٹ چاہیے میرے سامنے۔ میں نے کہا ماشاء اللہ۔ مدرسے کے طالب علموں نے اپنا قرضہ ختم کرنے کے لیے جرائم کی دنیا میں قدم رکھا۔ ایس ایچ او لیول سے جتنے اوپر ہیں آفیسرز سب زبردست ہیں۔ آن لائن کاروبار میں جہاں لوگوں نے لاکھوں نہیں بلکہ کروڑ روپے کمائے، وہیں پشاور کے نواحی علاقے خزانہ کے رہائشی 2 طالب علم اسی آن لائن کاروبار میں دیوالیہ ہوئے اور انہوں نے لاکھوں روپے کا نقصان کیا۔ یہ نقصان پورا کرنے کے لیے انہوں نے شارٹ کٹ راستہ استعمال کیا اور وہ جرائم پیشہ بن کر اسلحے کی نوک پر گاڑیاں چھیننے لگے۔ جی ہاں، میں ہوں احسن عوان اور آپ دیکھ رہے ہیں آج ڈیجیٹل۔ ناظرین، آج کے پروگرام جرم داستان میں آپ کو اسی واقعے سے متعلق آگاہ کروں گا، لیکن اس سے پہلے اگر آپ نے ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی ہمارا چینل سبسکرائب کریں تاکہ ہماری ہر آنے والی ویڈیوز آپ تک پہنچ سکیں۔ ناظرین، یہ جولائی، سپتمبر اور اگست کی بات ہے کہ پشاور کے رہائشی مدرسے کے طالب علم جن میں ایک 5ویں اور ایک 6 درجے کی تعلیم حاصل کر رہا تھا، انہوں نے آن لائن کاروبار میں انویسٹمنٹ کی، لیکن بدقسمتی سے آن لائن کاروبار میں انہوں نے تقریباً 15 لاکھ سے زائد کا نقصان کیا۔ اس نقصان کے بعد جن سے انہوں نے رقم لی تھی وہ ان کے پیچھے نہ صرف مدرسے آتے تھے بلکہ گھر بھی ان کے پیچھے آ کر ان سے اپنے پیسے مانگ رہے تھے۔ اس دوران دونوں طالب علموں نے بیٹھ کر شارٹ کٹ راستہ استعمال کیا اور نادرن بائی پاس پر 3 مہینوں میں تقریباً 8 گاڑیاں اسلحے کی نوک پر چھینی۔ اس وقت وہ ملزمان پشاور پولیس کی حراست میں ہیں، جبکہ اس ضمن میں ایس پی رورل ظفر احمد نے پریس کانفرنس بھی کی۔ ان کا کیا کہنا تھا وہ بھی آپ کو سنوائیں گے اور ملزموں سے بھی بات چیت کریں گے، تو ہمارے ساتھ ہی رہیے۔ خزانہ دودزئی سے جولائی سے لے کے ابھی تک کچھ راہزن گروہ تھے جو کہ راستوں میں کھڑا ہو کے یہ جو آلٹو آپ لوگوں کے سامنے کھڑی ہیں ان کے طاق میں بیٹھے ہوئے ہوتے تھے، اور جہاں پہ یہ دیکھتے تھے کہ آلٹو کے اندر ایک ڈرائیور ہے یا اس کے ساتھ کوئی پیسنجر نہیں ہے تو ان کو کھڑا کر کے راستے میں ان کے ساتھ ایز اے پیسنجر بیٹھ کے ان کو زیادہ تر اس نادرن بائی پاس سے لے آ کے جون جولائی کا موسم اور اس میں بڑی دھوپ ہوتی تھی، لوگوں کی رش کم ہوتی تھی، اس ایریا میں کیمروں کی اویلیبلٹی نہیں ہے، تو ان لوگوں کو بک کر کے کالا منڈی تک، کبھی ان کو شاہ عالم پل سے کہیں دوسرے جگہ تک لے جاتے ہوئے وہاں پہ ڈرائیور کو اتارتے تھے اور یہ 2 پسٹل سامنے پڑی ہیں، ان سے یہ آلٹوز کی سنیچنگ کرتے تھے۔ اور ان کے علاوہ جب یہ گاڑیاں اٹھاتے تھے اگر ریسیور تک نہیں پہنچاتے تھے تو ان کو نادر والد مراد جو کہ پخا غلام کا رہائشی ہے، خٹک کو پل اسلام آباد میں یہ مصری کباڑی ہیں، لے جا کے اسکرپ کر کے وہ گاڑیاں ان کو بیچتے تھے، جو کہ ایک گاڑی کے ہم نے 2,65,000 روپے ریکور کر دی، دوسری گاڑی کے ہم نے 4 لاکھ روپے ریکور کر دی، تیسری والی گاڑی کے ہم نے 3,50,000 ریکور کر دی، جو کہ میڈیا کے سامنے میں پیش کر رہا ہوں، اور یہ ٹوٹل رقم ہے 10,25,000 روپے۔ اسلحے کی نوک پر گاڑیاں چھیننے والے گروہ کے ماسٹر مائنڈ اور مرکزی کردار اس وقت ہمارے ساتھ موجود ہے، تو آئین سے بات کرتے ہیں۔ ستاسو نمدے
عثمان غنی. ته علم کې لګې او جی سویمه درجه کې پنځمه جی. دا څنګه تاسو دا وارداتونه شروع کړو؟ جی بس زمونږ د لږ قرض و جی څومره قرض و؟ 15.5 लाख جی. نه دا قرض هم څنګه تاسو باندې څنګه قرض راغلی؟ دا جی زمونږ امازون کې لږ دغه شوی و، هغې باندې قرض راغلی دی، هغې کې مې انویسټمنټ کولو نو هغې باندې لږ قرض راغلی جی. 15.5 लाख روپۍ هغې کې لکه تاسو قرضداره شوئ، او جی بیا هغې نه پسته هغې نه پسته جی دا دغه هم شروع کړو جی. نو قرضداره به تاسو پسې راتلل تنګول به یې کول؟ او جی هغې به موږ تنګولو ډېر زیات جی. ها او جی تاسو شارټ کټ استعمال کو چې بس شارټ کټ کې به دا پیسې راسر کو قرضدار له به ورکو. او جی نو اوس خو پولیس ونیولې، اوس به جیل ته هم ځئ او د جرم پیشه ریکارډ کې هم رالی، نو اوس ته بس لکه ستاسو خو مستقبل به څه بس توبه به وباسو جی. تو خو لکه د علم کې لګی د الله د لارې نه هم خبرې د هر یو شیز نه هغې نه باوجود هم داسې کار ولې کولو؟ جی بس تنګول راغوستو جی هغې د وجې نه مدرسې مونږ پرېښو جی. او جی او د کوم ځای یې؟ سوړیزو جی. پاکستانی که او جی افغاني؟ پاکستانی هم جی. او دا ملګری هم تا سره دی؟ او جی د دې څه نوم دی؟ عزت الله دې سویمه درجه کې دی؟ دا شپږمه کې دی جی. دواړه یو مدرسه کې وایي؟ او جی عزت الله ته څه وایې؟ ته شپږمه درجه کې دی خو پنځمه درجه کې، ته خو هم د الله د لارې نه خبر وې، نو هغې نه باوجود هم دا لاره ولې اختیار کړه؟ لالچ د وجې دغه اوسه پورې هم څومره ګاډي سنیچ کړل؟ سمدا و 8 دانې 8 ګاډي. او په څوم خرڅ کړي دي اوس هم؟ بس په بعضې نیم 40 بعضې 50,000 ڈس چل درتلو جو تمانچہ تو سرا اور ڈس چل درتلو. نه شي. اس وقت ہمارے ساتھ اینٹی کار لفٹنگ سیل کے انچارج شہریار خان موجود ہیں، ان سے بات کرتے ہیں. یہ بتائیے یہ کیسے پکڑے گئے ہیں، ان کا طریقہ واردات کیا تھا؟ طریقے واردات یہی ہے کہ یہ لوگ جولائی کے مہینے سے شروع تھے، وہاں پہ شکایت ملی کہ کوئی دو سنیچر ہے، اس کی داڑیاں ہیں، بالکل کاری ٹائپ ہے، مولانا ٹائپ لوگ ہوتے ہیں، اور وہ سواریوں کی گاڑی ٹیکسی کو بک کراتے، کبھی ناگمان سے، کبھی شالم سے، کبھی پی ایس دودھے کی ایریا سے، اور ایک ہی اس کی بکنگ پوائنٹ ہوتی ہے کہ ہم نے کالا منڈی مال مویشی منڈی جو ہے وہاں جانے. اس میں ان لوگوں کا یہ آئیڈیا تھا کہ ڈیفینیٹلی یہ گاڑی جو ہے بائی پاس کے تھرو آئے گی. تو پشکال جس طرح جون جولائی کی گرمی ہوتی ہے تو اسی مہینے میں لوگوں کی پریزنس روڈ بھی خالی ہوتے، اسی طرح پولیس بھی کم ہوتی ہے، نظر آتی ہے. تو یہ لوگ پھر وہاں پہ کسی نہ کسی طریقے سے دونوں پیچھے بیٹھتے تھے، جو ہی اس بائی پاس پہ آتے تھے ان لوگوں سے یہ لوگ ان سے گاڑیاں چھین دیتے پستول سے. ان میں جو ایک ہے عزت اللہ، گھر سے ویل سیٹڈ ہے، لیکن یہ اپنی لالائی کی یہ جو کاروبار میں اس کو تاوان ہوا اپنے والدین کو نہیں بتانا چاہتے تھے، خود سے کوئی شارٹ کٹ طریقہ نکال کے اس کو تاوان کو ختم کرنا چاہتے تھے. اب تک کتنی گاڑیاں سنیچ کی اور ان سے ریکوری کتنی ہوئی ہے؟ سریدس ان لوگوں نے جو ہے 8 گاڑیوں کا اعتراف کیا ہے، جو ساری ریکور ہے، 3 اسکریپ ہے، اس کی رقم ہم نے اسے نکلوائی، اور 5 جو ہے زندہ سلامت کڑی ہے وہ اس سے ریکور. سریدس یہ فردر انویسٹیگیشن سے مزید شاید کوئی اضافہ ہو جائے اس میں. اس وقت ہمارے ساتھ موجود ہیں ایک گاڑی کے مالک آئے، ان سے بات کرتے ہیں. آپ کا نام کیا ہے؟ جی میرا نام صاحبزادہ افریدی ہے. آپ کی گاڑی کہاں سے چوری ہوئی؟ سر جی میری گاڑی جو تھی وہ فیز 7 آیت آباد سے. جی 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 یہ کب کا واقعہ؟ یہ 1 مہینے پہلے تھا، چونکہ میں صبح میری ایران جا رہا تھا، وہاں کوئی بزنس میری میٹنگس تھی. جیسے ہی میں گھر سے نکلا صبح میں نے گاڑی دیکھی، اس میں پاسپورٹ سب کچھ وہ لے کے گیا بدبخت. ٹھیک ہے آپ تو پھر ایران سے بھی رہ گئے تھے. سر جی مجھے تو بہت بڑا نقصان ہوا، لیکن کیا تھا کہ مجھے کے پولیس سے میری کبھی انٹریکشن نہیں ہوئی تھی. ٹھیک ہے، میرے دل میں اتنا وہ نہیں تھا کہ بھائی یہ لوگ اتنے کوپریٹو ہوں گے، اتنے اچھے ہوں گے، اتنی زبردست رسپانس دیں گے. ٹھیک ہے، تو پھر ہم گئے ایس پی صاحب کے پاس، ایس پی آپریشن کاشف صاحب کے پاس. ٹھیک ہے، تو کاشف صاحب کے پاس جو گئے تو انہوں نے ہمیں 1 گھنٹہ بٹھایا، ہمیں بالکل دادرسی دی. انہوں نے کہا کہ آپ بے فکر رہیں. ٹھیک ہے، پھر بھی ہم 50-50 تھے، چلو مل جائے گی یا نہیں ملے گی. لیکن ان کی ٹیم شہریار
साहब जो हैं वो कल लिफ्टिंग सेल के इंचार्ज है, उनको बताया कि भाई इन केस पे बिल्कुल ज़बरदस्त काम करो। माशाल्लाह उसने जो काम किया मैं नहीं बता सकता। ठीक है आपकी गाड़ी फिर कहाँ से रिकवर हुई? सर जी, गाड़ी तो हमारी रिकवर हो गई यहाँ से इस्लामाबाद से, ठीक है। और उसमें ये था कि एक मरहला ऐसा आया ना कि एसएसपी साहब ने इंस्ट्रक्शन इनको की हुई थी, और तो मुझे लगा जैसे एसएसपी साहब की अपनी गाड़ी चोरी हुई, मुझे फ़ील हुआ इस तरह, ठीक है। तो बड़े हम खुश हो गए, बड़ी अभी हमारे KPK पुलिस से बड़ी मतलब मोहब्बत हो गई कि भाई ये लोग तो माशाल्लाह बड़े कोऑपरेटिव लोग हैं, ठीक है। तो ये चीज़ थी सर जी। अभी आप खुश हैं, आपको गाड़ी मिल गई है? अभी तो हमें खाकी वर्दी वाले अच्छे लगते हैं। पहले तो जहाँ पुलिस वाले देखते थे भाई हम अपना चेहरा दूसरी तरफ रखते थे भाई, ठीक है। अब तो हमें जहाँ नज़र आते हैं अच्छे लगते हैं, ठीक है। हाँ, अभी जहाँ आपको मिलेंगे आप उनसे मिलेंगे भी, उनका क्या करें? हम कहते हैं कि भाई सबको कहते हैं कि भाई इस तरह नहीं है जिस तरह नज़र, हाँ होते हैं अच्छे बुरे होते हैं, लेकिन मैक्सिमम बहुत अच्छे हैं। आप क्या समझते हैं, जैसे पेशावर पुलिस को मॉडल और मिसाली का दर्जा दिया गया था, वाकई मॉडल और मिसाली है? SHO लेवल से जितने ऊपर हैं ऑफिसर्स सब ज़बरदस्त हैं, ज़बरदस्त रिस्पॉन्स उन्होंने मुझे दिया, ठीक है। हमारा काम मर्दान में भी था, क्योंकि वो जो जिसने गाड़ी उठाई थी वो मर्दान का रहने वाला था। DPO साहब ने फ़ोन उठाया, बोला कि भाई मुझे 1 हफ्ते में रिज़ल्ट चाहिए मेरे सामने। तो यार मैंने कहा माशाल्लाह। फिर उसके बाद क्या हुआ, हम गए कोहाट DPO के पास, क्योंकि गाड़ी रिसीव हुई थी दरा में। फरहान साहब ने कहा भाई मुझे 1 दिन में आदमी चाहिए, और फिर शहजाद साहब तो लगे हुए थे, ठीक है, हर जगह पे। तो गाड़ी तो मिल गई अल्हम्दुलिल्लाह। तो मतलब अल्हम्दुलिल्लाह बहुत खुश होंगे, अल्लाह ताला इनको अपने हिफ़्ज़ व अमान में रखे। इस वक्त हमारे साथ वो टैक्सी ड्राइवर मौजूद है जिससे असले की नोक पर गाड़ी छीनी गई थी। तो आइस से बात करते हैं। स्तासुन उमदे ihsanullah जी और दा गाड़ी ताना कम से क्या गस्ते हो? دا دی bypass باندې نادر bypass باندې امداد و कारियानु دا دوه کاریان دي ها او کم زین استا गाड़ी बुक करो دا خزانه ملني جی سی ویلتا ده شرط یمنګ کاله منډه ته ځو بیا بیا چې 100 روپے ده تا تو پیراته یې کړې وي چې دی bypass باندې څنګه لګ مخکې مزل مونږ کو نو ماته یو درګ ویزه تشې میچازه کوم ما ورته بریک واغسته دی دوانو شاته نه د منچی روخ کې د بوډه پیوله زما په سره کې خو دی نو جیب نه راله موبایل هم واغسته پیسې هم واغسته وسره سر شناختی کارت وغیرہ نور کارتونه هم واغستل او ګاډي مرانه بوتله بس لاړل او دا کله ته نه غستو دا په 13 اگست باندې ما نه غشته بس هغه نه بس ته بیا ته د لاړ गाड़ी بوتم بس ګاډي بوتله بیا ما سره دونه پیسې نه چې ځان می تانه ته رسولو بیا بیا یو لک راو غریب هغه مثلی په واغسته تانه ته لاړم गाड़ी ستا خپلو ګاډي زما خپل جی پسو دی غستو ما خو غشته جی په سکم سلور لګ روپیو او کله نه تر ټیکسی کې تقریبا د کال نیم کې اوس ستا دا کم गाड़ी برآمد شوی دی پولیس سره ری صحیح سلامت دی کنه څه نه چینجز زما ګاډي خو سکرپ شوی د هغې ما ته هغې پیمنټ وکړو 100 روپے درکې 3.5 لک روپۍ راته وکړي نو دا هغه لکه ته مطمئن یې چې تا ته دا بس زه په دې باندې به زه بس ګزاره حال ګاډی واخلم جی بس او جی रूरल डिवीज़न में गिरफ्तार मदरसे के तालिब इल्मों ने अपना कर्जा ख़त्म करने के लिए जराइम की दुनिया में कदम रखा, लेकिन बदकिस्मती से ना तो वो अपना कर्ज ख़त्म कर सके बल्कि रुसवाई का सामना करते हुए वो जेल की सलाखों के पीछे धकेल दिए गए। अगले प्रोग्राम तक इजाज़त दें। अल्लाह हाफिज़।